عندي بث يومي لازم أروح أفتح معاهم. Diyor benim günlük yayın var. Bazen sen yoksun. O yüzden başka biriyle çıkmaya zorundayım diyor yani. Ben zaten buna bir şey demiyorum ki. Ama benim adımı geçirmesin. Ya da özellikle ismi var. Diyor tقول أنا ما دحكي عن هالشي أصلاً. تقول أنا إذا بس لا يجيب اسمي بهذا الموضوع يعني من سالفة اللايف والأشياء. أنا إذا طلعت مع أي جست الآن أي بنت تطلع معي جست تدري انهم يقلدونها؟ Diyor sen biliyorsun şu an sen biliyor musun herhangi bir kızla benimle çıktığı zaman senin gibi kopya ediyor. Anlamadım. Bunu biliyor musun? Böyle beni mi taklit ediyorlar? Aynen. Yani senin gibi davranmaya istiyorlar, anladın mı? Biliyorum. Ve çok komik yani bu. Çok komik. Ben sadece gülüyorum, bir şey yapmıyorum. ما يضحك هذا معناته ان الناس تبغى توصل زيها. Diyor bu gülücü bir şey değil. Bunlar demek senin gibi ulaşmayı istiyorlar. Biliyorum. Ama Sultan'ın bana kızdığı nokta o zaman madem benim başkasıyla yayın yapmamı istemiyor. Değil mi? Madem beni bu kadar kaybetmekten çok korkuyor. Çünkü insanlar beni taklit ediyor, beni istiyorlar. O zaman kendisi neden beni üzecek şeyler yapıyor? تقول ما دام انت تعرف ان الناس يريدوني انه اطلع وياك والناس يقلدوني انه انا اطلع وياك وما تريد تخسرني انا بسالفه اللايف لا عاد ليش تسوي اشياء تخليني حزينه يعني مثل ايش؟ نيجيبي üzüyor beni mesela dalga geçiyor mesela ya da olur olmadık bir şey söylüyor. تقول ماك مثلا ماك اشياء من ماكو شيء هو يقول اكو لو مثلا يضوجني لو مثلا يقهرني هيك اي بس تعرف انها في اشياء في اشياء يضحك علي تقول انا في اشياء اسويها هي تعرف انها مزح ديو بعض الشيلر بين yapıyorum ama sen biliyorsun zaten bu bunlar yani dalga geçiyorum sadece yani şaka yapıyorum. وهي تعرف. Evet ama benimle alakalı şakalar yapmasın ya da benimle alakalı konuşmasın. Ben zaten kıskanç bir insanım. Paylaşmayı sevmem. تقول أنا أصلاً بنية تغار يعني بنية غيورة فما أحب إنه يضحك على اسمي أو هيك شيء يعني. إنه باسمي أنت تفهمني؟ يعني من الآخر وش تبي؟ شنو الصالون ده ليش تبي شلون؟ Ben bir şey istemiyorum. Kendisi ne yapmak istiyor? Diyor yani Mari için de ben ne sektörü için sevişi ya bari. Ha? Diyor yani Mari de sevişi. Biz sen de ente de sektörü için sevişi ya bari. Lallu ucalık. Ne istiyor? Fitri tıkıl. Kendisi her gün ortalığı karıştıracak bir şey buluyor. Her gün bir şey buluyor. Böyle tekrar söylüyorum ya, tabii inşallah tekrarlayın hasta bana bir مشكله. هي اول كانت طيبه وكان قلبها ابيض. بس من لما صارت تطلع مع ناس كثير اختلط عقلها وقلبها. Diyor eskiden senin kalbin saftı ve çok iyiydin ama sen başka biriyle çıktığın zamanlardan değiştirdin yani. La. Baskida. Hayır yanlış anlıyor. Ben hala aynıyım. Sadece Sultan'ın yaptıkları artık burama geldi. Bazen çekemiyorum. Güzel anı nefsi. ما ماكش يتغير لا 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 ما تغير بأي شيء هي هي خفيفة كلمة توديها يمين وكلمة توديها يسار ديو سين خفيف سين بير كلمة سني sağa götürüyor bir kelime sola götürüyor. Ben hafif insan değilim, gururum var, onurum var, o yüzden herkes şerefi için yaşar. Onu aynı şeyi çevirir misin? تمام تقول أني مو خفيفة أني عندي غرور
أن لغرور كل إنسان يعيش على مود شرفه. والله تركيتي زينة طلعت. Ben başkası değilim. Olamam da. Tıklani موصل موصل غير أحد. تقول الله إن كيدهن عظيم يا خوي. الأمر صعب. وحفيفلكسه كابول اديورم حفيف كينسان. نصل. Bu hafiflikse kabul ediyorum. Hafif bir insanım. تقول إذا هذا الشيء يدلل على أنه أنا خفيفة أنا أقبل أنا خفيفة. أنت شو رأيك؟ والله يعني انت شيء تسويه حلو هوايه صراحه، وعلى قولتك ان الناس تعودوا عليكم سوء، يعني انا واحد منهم فاهمني، فيعني انت لك اهداف صح لا؟ هاي اهداف حتى توصلها تقدر تخلي الامور مثل ما هي يعني فاهمني. يعني خلينا نقول بالعراقي تنيم الموضوع تفهمني صح لا؟ شكرا لك براك. وانتم ايش رايكم يا جماعه؟ ايش رايكم؟ اعطونا رايكم. سلطان انت شو قلت تجي تركيا؟ شكرا تشكر بالخاص اقول لك. تمام. شب عينك سوسو شكرا. حتى كلامي تسرقه. حتى كلامي كله قاعده تسرقه. ترجم له؟ ترجم له. ديو حتى بينيم كلمه لرم سن çalıyorsun şu an. Bana o öğretti. لبينك سلمت لين دمت. تقول هو هذا اللي علمتني. طيب ليش دام انا علمت هذا الكلام تروح تقوله عند غيري؟ ديو ايه او زمان بين سني بونلار اورتم زمان باشكا بيريلا نيه سويليوسون بونلار نيه kıskançlık yapıyor. Bunu öğrettiği şeyleri neden şimdi böyle yapıyor? Ben Arapça bilmiyordum ki fazla. Sultan bana öğretti birçok şey. تقول انت علمتني هواي اشياء، تقول لي انت ليش تتغارن هذا الموضوع؟ انا علمتها هذا الكلام، تقول هذا الكلام لمتابعينها، بس ما تروح تعلم الناس الثانيين القستات الثانيه. انا قصدي ديوبم بو كلمه تم سنين için senin takipçilerin söylemesi için başka bir yayınlardan ya da başka bir guestlerden değil. Kıskanmış mı yani? Bunu mu kıskanmış yani? طيب اسمع. يعني انت غار بالك. طيب اسمع اسمع اسمع. عشان غار من فلبينية. اسمع. انا ابعطيها فرصة. كم اليوم ايش؟ اليوم الخميس اصبحنا الجمعة. ابعطي يعني ابراجع يعني نفسي من اليوم الى يوم السبت وافكر. حلو. عشان أوترها لازم أفكر، فيومين أفكر وبعدين أعطيها القرار. ديو بين كندمدن 2 gün düşüneceğim. ولا تدري تدري أبراقبها الأسبوع هذا وشوف كيف تعاملها. تمام. ديو بين seni bakacağım bu haftada. Bakacağım sen nasıl davranacaksın. Ondan sonra bir karar vereceğim. يعني ما تبغين؟ ما تبغين؟ ما تبغين؟ لا قولي ما تبغين؟ شو يعني ما تبغين؟ استني ما بدك؟ لا استني يعني
Benim hatalı olduğum bir durum yok. Yani ne düşünecekmiş? Onu anlamadım. تقول اني ما سويت اي خطأ زين، انت بشنو تتفكر هسه؟ يعني أنا كلامي واضح. أبعطيها أسبوع، أبعطيها أسبوع، إما تعدل وضعها وعلى عيني وراسي، إما تنقلع. لب عينك أبو علوة. تمام. ديو بين بيني açık söyledim. Bir sana bir fırsat vereceğim bu haftada. Ya iyi davranıyorsan çok iyi olur. İyi davranmıyorsan gidersin yani. Valla onun bana fırsat verecek bir prensibi sahip değil yani Sultan. Ama yani ben ona hiçbir hata yapmadım. Kendisi bana sürekli hata yaptı. Kendisinin cezasını çekti şu an ve bana tekrar bunu neden üstüme yıkmaya çalışıyor? Her zaman aynı şeyi yapıyor. Tekrar böyle mi üste çıkmaya çalışıyor? Sorar mısın? ديو Ve hatalarını بو شكل örtüyor. تقول انت دائما، واني من جانبي ما غلطت، بس تقول انت دائما تغلط ودائما تجي عليه وتسوي لي نفس هاي الحركه. تقول الى يعني الى ايش وقت حصلت هاي الحركه؟ انه انت تغلط وتمشي الغلط علي. طيب اسمع، انا ما عندي مشكله، انا عادي ما عندي مشكله، ابى اطلع معها قست عادي حلو، بس اذا شافتني قست مع ناس ثانيه ما تتدخل. انه تقول لي ليش تطلع معاهم؟ انا اطلع معاهم اسوي الشو. Tamam. Diyor bak ben, o zaman ben seninle normal çıkacağım yayınlardan, guestlerden falan. Ama diyor başka biriyle çıktığım zaman karışma sen. Sen çünkü ben başka biriyle çıktığım zaman şovlar yapıyorum sadece yani. Şov yapıyorum. Ben evet ben de başkasıyla çıkayım, o da başkasıyla çıksın, karıştırmasın. Niye karıştırıyor ki işleri? تقول لعد انت هم طلعوا غير ناس عادي وانا هم طلعوا غير ناس عادي، لا تخبط الاشياء خليها مثل ما هي. بس اذا يعني لا انت تدخل ولا هي تدخل، بس الناس اللي انا اقول لها ما تطلع معهم ما تطلع معهم، لانه عندنا احنا هنا، عندنا احنا في التيك توكر اللي هنا في المدينه اللي احنا فيها، في ناس ما نبغاهم، في ناس مثلا تسبني انا، في ناس تغلط علي تسبني، كيف هي تروح تطلع معه؟ Diyor o zaman bak, bazı insanlar mesela benim hakkında küfür ediyorlar sürekli. O zaman ben ona söyledim zaman bununla çıkma, bununla çıkma, çıkmayın o kadar. Çünkü bazı insanlar benim hakkında çok kötü şeyler konuşuyorlar. Ondan böyle diyor. Sadece Abu Talak onun hakkında kötü konuştu. Ben de onun cevabını verdim ve engelledim. Geri insanlar onun hakkında kötü konuşmuyor. İzin vermiyorum zaten. تقول لك اكو واحد ما اعرف شو اسمه، ابو ما اعرف شنو، ابو سروال هو الوحيد الثاني. اي ابو سروال. اي المهم هذا يحكي عنك بس، وانا هذا سويت له بلوك يعني حذفته وما وراح يعني، بس غير الناس ما تحكي عليك يعني. حلو جزيل اتفقنا. Şimdi biz konuşmaya sözleşme yaptık diyor şu an. Tamam mı? Evet. Yani anlaştık diyor. O ana o da, o da, kelam o da kelam. Hiçbir yayında benim arkamdan konuşturmayacak ve benim taklidimi yaptırmayacak. Tamam mı? Ben de onu savunmam bir daha. Bir dakika. الكلام هذا قلته للقدام المتابعين عشان يكونون شاهدين عليها. حلو. كلامي الثاني أبى أكلمها إياها بالسناب الخاص، أبى أقول لها الكلام الثاني، وعندنا اتفاق علني واتفاق بيننا. ديو بن بسمي تأكيد شلر önünde böyle bir konuşmaya yaptım ve başka bir konuşmaya olacak bizim benim Snapchat'ta, onun Snapchat'ta kendinize yani bu özel bir anlaşma olacak, o kadar. Tamam ama tamam. Son söylediğimi de çevirir misin? Lütfen o da benim hakkımda tamam. Konuşturmasın yayınlarda ve taklidimi yapılmasını istemiyorum. Tamam. يقول لعد لعد انت هم رجاء لا تحكي علي، لا تحكي علي باسم او تاخذ باسمي بغير لايفات. لا لا انا ما اخذ باسمها قدام الناس، واذا اخذت قدام الناس انا اسف على الكلام القديم. اوكي؟
diyor ben böyle bir şey yapamıyorum ama yaptırırsam ben onun için özür dilerim. بس لا انتبه انها تسوي شيء غلط لاني راح انفجر وقتها. انا انت تدري انت تدري انا ايش برجي؟ لا انا برج العقرب، يعني اهدى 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 بعدين انفجر. ديو benim burcumdan bir şey var çünkü diyor ben tekrar fark etmeyi istemiyorum ama ya fark edersem patlayacağım yani diyor çünkü benim burcumdan dolayı böyleyim. Akrep burcu. Ne yapmak istemiyormuş? Anlamadım Sinan. Diyor ben fark ediyordum. Bir de ben böyleyim yani. Fark ediyorum. Sonra bir aradan patlıyorum. Diyor benim burcum dolayında, onun akrep burcunda böyleyim yani diyor. Neyi fark ediyor onu anlamadım. Yani böyle neyi fark ediyormuş? Tam ne istedi onu anlamadım. Sünullah havadı kul mesela yani. أنا ما ودي أطولها ويكسيرة لأنه الساعة 5 الآن ولا يعني لازم إني يعني حقيقة أنهي الموضوع. أعطيت الموضوع أكبر من حقه. إن شاء الله نشوف فعاليات قادمة، إن شاء الله نشوف ردات فعل جميلة، إن شاء الله نرجع زي ما كنا، الناس حابتنا والناس تبغانا زي ما كنا. Diyor ben bu konuyu uzatmaya istemiyorum artık. Saat 5 sabah oldu. Evet. Ama insanlar bizi sevdi falan. Onun için geri dönmemiz istiyorum yani. Oldu. İsmin Kerim ya habibi. Ani Sinan Hüseyin. Sinan موجود على تيك توك اذا تشوف اذا يطلع لك كل اشياء. انعم واكرم يا جماعه الخير، نشكر اخونا المترجم الصبور سنان الحسين. سنان الحسين، الله. انت اللي قاعد ترسل ورد ولا مين؟ ها لب عينك يا لا لا مو يا شهر الزيت، شكرا لك على الورد. نشكر اخونا المترجم يا جماعه الخير صفقه. شكرا ترجمه، شكرا شكرا سنان لب عينك. شكرا. انت منين ابويا؟ انا من العراق. لب عينك والله، لب عين اهل العراق كلهم. على راسي اهل السعوديه والله. تكرم يا حبيبي، تكرم. شاكرين ومقدرين لك حسن التعاون والوجود. تستني الله يخليك حبيبي. شو سنان؟ evet buyurun. Bu arada Filipinli kadınlar çok güzel ve Türkiye'de çok beğeniliyorlar. Ona söyler misin? Aslında bana hakaret etmiyor, beni övüyor. Ben bundan çok büyük şey, onurlu oluyorum yani. Tekrar söyler misin? Duymadım. Tekrar söyler misin? Şimdi o bana Filipinli diye dalga geçiyor benimle, gözlerim çekik diye. Ama Türkiye'de mesela Filipinli kadınlar ya da dünyada çok seviliyorlar. Bana hakaret etmiş değil, aslında beni övmüş oluyor. Onu öyle söyle. Ben bundan hoşlanıyorum. Bana her zaman Filipinli diyebilir. تقول انت تضحك على سالفه بعيونها، تقول هاي الشيء بالنسبه للاتراك شيء يعني بالعكس ما تضحك عليه يعني بالنسبه لنا شيء حلو يعني بيناتنا هذا الشيء يعني بالنسبه للاتراك. والله انا اسف انا قلت لها الفلبينيه وله تقليلا من الفلبين. لا لا ولكن... والله استني، والله فلبيني كثير حلو جميله. والله انا فلبيني. والله benim boyum da kısa çünkü gerçekten Filipinlilere çok benziyorum. Benim 1.58 boyum var. Minyonum ben. Okay Filipino listen to me. غريبة والله ضحكتها زي صراحة. طيب اسمعي سنان لب عينك. أنا أصبر كيف أضيفك، أنا خاف أنك تطير الحين، ما يمدينا أفتح إذا خلصت المكالمة ارسل لي الرسالة في صورة الشاشة سوداء واكتب عليها سنان وارسلها لي عشان أضيفك لأنك تختفي الحين أول ما قلت. لب عينك شكرا. يعني رسالة سوداء اكتب عليها اسمي. أيوة عشان أعرفك. تمام. ولب عينك يا سنان على هل المشاركة الجميلة اللطيفة،
وتحياتي لك، وإذا حاب تقول شيء للمتابعين تفضل. على راسي والله، ما أحب أقول أي شيء غير أنه أنا أحب ما دام إنسان عربي وقريب على القلب وكسعودي يعني قريبين بالنسبة لنا، هذا الشيء أحب أنه أسويه يعني بأي وقت. الله يسعدك يا رب ويخليك غلامي. الله يخليك. الله يسعدك. أنت موجود بالتيك توك؟ لا بعينك شكرا. أنا موجود بالتيك توك، بعرف إذا طلعت لك فيديوهات يعني، بس إنه تكتب، تقدر تكتب سنان الحسين أو باليوزر أو سنان الحسيني يعني اسمي بالعربي يطلع لك. ابدا، اللي بيدور يا جماعه خير ويكتب سنان الحسين الحسيني. انت ايش تقدم؟ اني اقدم نصائح اجتماعيه. حلو، تنصح بالزواج الثاني والثالث والرابع؟ انا ما اقدر احكي هنا. انت متزوج؟ لا والله ما متزوج. طيب انصح. يلا انصح. اني ما متزوج، بس هو شيء اكيد حلو يعني إنه واحد يتزوج، كويس. بس إنه الإنسان المثالي، صح؟ سمعتي يا زوجته المستقبلية، سمعتي يحرض على الزواج. لا والله. سمعتي يا رب إنك تتابعنا، سمعتي ترى زوجك يحرض على الزواج. الله يسعدك يا حبيبي، وفرصة سعيدة. الله يخليك حبيبي، وأنا جدا فرحان بمعرفتك صراحة. الله يغنيك يا حبيبي ويكرمك إن شاء الله، وموفق وملاقي خير يا رب. شكرا. وبأي وقت تحتاج أنا موجود، أي ترجمة ولا أي شيء، وإن شاء الله تجي تركيا ونشوفك هنا بإذن الله. بإذن الله يا حبيبي، بإذن الله. أوكي حبيبي، الله يستر عليك. شكرا يا مصطفى. اوكي. فلبينو. جوي وجوي. فلبينو. اسمع يلا فلبينو. ايه انا فلبينو. صح فلبينو. ايه عين فلبينو صح. قولي لبه فلبينو. لبه والله فلبينو كتير حلوة. أنا حبك. كويس. خلوني ثقيل يا جماعة. طيب خلاص أنا لازم أقفل الحين عشان أروح أنام. بعدين في ناس تروح تصلي الفجر وذا ممكن مشكلة. أوكي يلا. بس تبون أغنية كذا على الطاير؟ يلا أعطينا واحدة أغنية بعد نروح. شو؟ أعطينا أغنية واحدة عم بتعلق بعد نروح. سلطان شو؟ كومنت كلهم ما بدي سلينا فلبينو. تمام أنا no problem. كومنت في problem كبير. No. أوكي. لا لا حد يكتب يا جماعة الخير. لا حد يكتب. خلاص. اكتبوا سيلين. اكتبوا سيلين يا جماعة. اكتبوا سيلين يا جماعة. عم بتعلق فيك شوي وعم حس بحني، ولا مرة حسيت بأمري اللي عشته أنا، إلي إنك حاسس فيه وشايف شو بيحكوا عيني، لما تمرق حد وبينشوف قدامك أنا عم بلش حبك. أنا لما بشوفك بدك، مع إنك بدل لمسة قلبي عم يسمع. أنا محبك هلا، أنا بعيونك عم بتعلق. ندم حياتي كلها ندم. ندم ندم بصير ندم بصير. فرحانة لبانك يا أشدي زد. لبانك شكرا. لبانك يا
جماعة الخير بكرة والله بستشور شعري وارتبه والله والله. بس حقيقي حقيقي قاعد يتساقط. شوف حقيقي قاعد يتساقط يا جماعة. والله قاعد يتساقط. كتمته بالكاب. كتمت أمه. سيلين. لب عينك يا اتش دي. لب عينك. لب عينك يا حبيبي. نشوفكم على خير يا جماعة الخير. اللي ما ضاف في السناب يا جماعة الخير ضيفوني. أنا رافع طلب التوثيق إن شاء الله نهاية الشهر هذا. فأتمنى اللي ما ضافني في السناب يضيفني في السناب ويكتب تم يا جماعة الخير. وسيلين مبروك مبروك 800,000 مبروك. مبروك 800,000. إيه أنا بعرف. أقول مبروك الله لا يوفقك. أقول مبروك يعني. يلا امسكوا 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 ارفعوا ارفعوا ارفعوا. nice to meet you, have a nice day. جماعة الخير كتبتوا لي تم؟ شو؟ الإضافة يا جماعة الخير في السناب بيكتب تم يا جماعة. باي باي سيلين. يلا تصبح على خير. رحين على خير إن شاء الله. لب عينك يا مصطفى سلمت ولا ندمت. لب عين عين عينك. باي باي. لب عيونكم يا جماعة الخير وشكرا لكم وعلى 850,000 851,000 إن شاء الله ما بقى شيء نوصل المليون بإذن الله وما نخسر التحدي. لب عينك يا مصطفى سلمت ولا ندمت. تمتموا يا جماعة الخير وانشروا الحساب في كل مكان وخلونا نوصل إن شاء الله عدد مرعب. لب عيونكم جميعا. شوفوا القشرة يا جماعة هذا القشرة اللي يعاني منها. لب عينكم يا جماعة وشكرا لكل شخص دعمني وشكرا لكل من وقف معي وأرسل لي وإن شاء الله أني أقدم ما يرضيكم وما يجعلكم مبسوطين بإذن الله. لا تنسون تصلون على النبي ولا تنسون صلون الفجر فجر الجمعة واذكروني بدعوة طيبة يمكن الله يعدل بها الحال. I love you too much. Thank you. Bye bye يا جماعة الخير. لب عينك يا سوسو سلمتي ولا ندمتي. في أمان الله. لب عينك.